السلام علیکم، میں ہاں محمد لقمان، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ولاگ سرائیکی۔ امید کرینداں خیر و خیریت نال ہوسو، اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے تے ہسدے رہو۔ ماشاءاللہ اڄ بڑی سردی ہے، وی آئی پی سردی ہے۔ اڄ سجھ وی کوئی نہیں تے کوہیڑ نکتی پئی ہے۔ اے ٻکریاں چھڑیاں ہوئیاں ماشاءاللہ۔ ساݙے علاقے اچ بڑی ٹھنڈ ہے تے ٻکریاں ݙیکھو۔ ہالی تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ولا اڄ دی مزیدار ویڈیو شروع کریندے پئے ہیں۔ کݙوں آ ڳئے؟ اوئے ماشاءاللہ۔ سردی کیویں ہے اڄ؟ زبردست ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے سر؟ ناولا صاحب، خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سردی کیویں ہے اڄ؟ اڄ سردی چس ݙتی پئی ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ٹھڈی ہوا گھلی کھڑی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ٻولی پیا میں۔ بڑی پیاری سردی ہے۔ سردی ہے۔ کتنے the range تے ہے؟ اڄ بڑی سردی ہے، بہت زیادہ سردی ہے۔ اے ماما سردی۔ آئے اوئے چنڳے بھلے پیسے نے پچھوں کو آکھو ہی نہ۔ سردی ماما وݙے زور دی جو کیری دا سودا وڳڑیا پئے۔ اڄ سردی ہے، واقعی سردی، سردی ہے۔ ترائے تے وݙے پیسے ہن ماما۔ ماشاءاللہ، اے سارے تیار تھئے کھڑن کرکٹ واسطے، سارے کٹھے تھئے کھڑن۔ اڄ میں نہ کھیݙساں۔ کیوں؟ میݙی واری نہیں ولدی۔ اوئے ہوئے ہوئے۔ واری ولے۔ کرکٹ کھیݙݨی ہے؟ الحمدللہ۔ الحمدللہ۔ ماشاءاللہ، میݙے نال آئے کھڑن اسحاق بھائی۔ اڄ ولاگ ٹھیک ہے؟ سردی کیویں ہے؟ اڄ سردی ہے صحیح، لیکن کاوڑ تیرے اتے لڳی کھڑی ہے۔ اڄ تاں چھی چھکے مریندا پیاں، گراؤنڈ اچ ڄلدا ہی تاں۔ اوہو، میں نہیں مارے، کھیݙے کائن سے۔ اڄ بولنگ تے نہ۔ ثناء اللہ، کیا آہدا کھڑے؟ چھی بالیں چھی چھکے مریندا میں تیکوں۔ بس ݙے ڳئے نے بڑی۔ استاد جی، تیکوں منݨا پوسی۔ اچھا۔ چلو ݙیہدے ہیں، ساکوں تاں ہک دھمکی مل ڳئی ہے چھی چھکیاں دی۔ اڳوں پتہ کائنی، او عیسیٰ خان کنے۔ اساں آئے روڈ تے کھڑے آئے۔ اے تازہ فیکٹری توں واپسی ولیا ویندے تے کم کریندا ودے فیکٹری اچ۔ چھٹی تھی ڳئی ہے؟ ماشاءاللہ۔ لڳا پئی چوک نے۔ تیجا موجاں ہن۔ اے فیکٹری اچ گاݙی ویندی پئی ہے۔ کیا لݙݨ ویندی پئی ہوسی؟ کولا چاہیے نا۔ نہیں، نہیں، کولا ہا۔ ماشاءاللہ۔ اے تے بھیݙاں چھیڑی ودے۔ اے جیڑھی سردی اچ مولیا بھیݙاں کیویں چھیڑی ودے؟ ہیں؟ اچھا۔ اڄ بھیݙ وکاؤ ہے کائنی؟ کیڑھی وکاؤ ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام صاحب جی، خیر ہے؟ کیا حال ہے سر جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تو خوش رکھے، وسدے رہو۔ بھیݙاں چھیڑی ودے ہیں؟ ہاں، اے وکاؤ ہے۔ ماشاءاللہ۔ سارے اتھاں وپاری بݨے کھڑن جوان کوں۔ اچھا۔ کیوں؟ اے پتہ ہے، کرکٹ دا زیادہ شوقین ہے نا، اس وجہ توں۔ کرکٹ نہیں۔ گھر لڳ جن جتیاں۔ اچھا۔ ٹائم نال روڈ تے آ بہانے۔ اللہ پچھی۔ پکوڑے سموسے لا بیا، کاروبار کر بیا۔ اے شوق دی ونگ ہے۔ اے شوق دی ونگ ہے۔ اللہ پھر دے وی توں ہی بیڑا بھی آنگے نہیں۔ ہلکا نا۔ ہاں مولیا، کل دا توں گم ہاویں، کتھاں ڳیا ہاویں؟ ادا میں ڳیا ہم کم تے۔ کیڑھی جا؟ فیکٹری نال ٻاہر کم ہا۔ اچھا۔ ہاں سچ، کل ظاہر کوئی نہ ہاویں۔ کم تے ڳیا ہم۔ اچھا، واہ واہ، کم ہی۔ بھیݙاں کہیں چھیڑن پچھے؟ بھیݙاں چھوٹا بھرا ودے تھیا۔ اچھا، اچھا۔ یہ بھکتا ہے۔ ہک ݙینہہ چ؟ ہاں۔ اے ٹھیک۔ اتنا ویچ چھوڑے نے۔ ماشاءاللہ، اتھاں سارے کٹھے تھئے کھڑے ہیں۔ تے تیاری ساݙی کرکٹ کھیݙݨ دی ہے۔ تے مولی بھیݙاں چھیڑی کھڑے، انہاں نال لہذا گپ شپ لئی سے۔ تے اساں کہ تہاکوں ماحول ݙکھال گھنوں تے ساݙے علاقے دا کیا کلچر ہے۔ تے ایویں لوک کوئی اپݨے مصروفیات اچ ہن تے کوئی کتھائیں ہن۔ اساں ایہو بس ویڈیو بھری رکھدے ہیں، تھوڑے ٻہوں کم ہوندن جیڑھا اساں کیمرے اچ حالی تک کوئی نہیں سیاݨے پئے۔ تے ݙیکھو ماشاءاللہ ایاں کوئی 10، 15 بھیݙاں ہن، او چھیڑی ودے تے سارے کٹھے تھئے کھڑن تے کرکٹ کھیݙدے پئے ہیں۔ تے تہاکوں اڳلا ماحول ݙکھلیندے ہیں ماشاءاللہ، ضرور ݙکھلیندے ہیں ماحول۔ ماشاءاللہ میچ شروع تھی ڳئے، سٹارٹ تھی ڳئے۔ مولوی بیٹنگ کریندا پئے، ہاں۔ ماشاءاللہ۔ ماحول ہے، سجھ تھوڑا جیہا نکتھا ہے، وت گم تھی ڳئے۔ شاباش، شاباش۔ اے بیوٹیفل چوکا۔ 4 رنز کے لیے۔ شاباش، ویل ڈن مولوی، کیا آکھݨا چاہسو؟ چھکا مریندے پئے بال تے؟ کوشش کریندے ہیں سائیں۔ بالکل۔ گرے بیٹسمین ہیں۔ اچھا۔ ہاں۔ میچ شروع ہے تے ہݨ ساݙی بیٹنگ آخری اوور ہے، مکݨ والا ہے تے ہݨ اساں کریندے پئے فیلڈنگ۔ سکور کیا ہے؟ 62۔ 62 سکور بݨیا پئے، چوتھا اوور ہے، بالاں کتی رہ ڳئے؟ لاسٹ بال ہے، 62 سکور چار اووریں اچ، ہک بال حالی پئی وی ہے، ݙیہدے ہیں بال تے کیا تھیندے۔ آخری بال تہاکوں ݙکھا گھنوں۔ آخری بال مس، تے ہݨ ساݙی فیلڈنگ ہے، اساں فیلڈنگ کریندے پئے ہیں۔ ٹائپ سلوشن گھنݨ دکان تے، او گھندے ہیں، میچ کھیݙدے کھڑن چھوہر۔ ٹائپ سلوشن ہے وے؟ ݙیویں ٹائپ سلوشن ݙے۔ کتھاں ہے؟ لاتھا کتھاں ہے؟ ٹائپ سلوشن چاہندے پئے ہیں اساں۔ ایݙوں ٹی وی چلدی پئی ہے، ماحول ہے ماشاءاللہ۔ فریج ہے، فریج ہی لاتھی ہے۔ فریج ہے، جاوید دکان تے ڳئے کھڑے ہیں، ٹائپ سلوشن گھدے سے تے ویندے پئے ہوں۔ ٹائپ سلوشن گھن کنے ویندے پئے ہوں میچ تے، تے جو ݙکھلیندے ہیں۔ سلوشن ݙے کنے اساں گھر ویندے پئے ہیں۔ انہاں کوں ٹائپ سلوشن گھن ݙتے سے، میچ کھیݙدے کھڑے ہن۔ میکوں تھوڑا کم پئے ڳئے، بھرا فون کیتے، انہاں کی سبزی گھدی آ نا، کوئی چیز ٻئی چڑھائے نا، اس وجہ توں ویندے پئے گھر۔ ویسے وی تھکے کھڑے ہاسے میچ کھیݙ کھیݙ، تے ہݨ اپݨے گھر واپسی ولے ویندے ہیں۔ اے ساݙے علاقے دا ماحول پتے ٻنی ہے۔ حالے تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تے اڄ دی ویڈیو دا کریندے پئے ہیں اتھائیں اینڈ۔ امید ہے کہ ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ اگر چنڳی لڳی ہے تو ضرور سبسکرائب کرو۔ تے تب تک کے لیے اللہ حافظ۔ زندگی تے نیکسٹ ویڈیو نال ضرور ملسوں انشاءاللہ۔ Okay, bye bye.